وحو يري اللهم صل على سيدنا محمد وعلى اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ورت وحام كتجتك بس كان كتجتك وين سوا وعلى انقبه ما قرتين وان علي سنه هي نكي لدهي فيصل علي ورابع يا عجائب عجائب يا وحان ليه فيصل علي ورابع وحان أركاي أضغي يو توتا سوكشتي توتا ولبا كلا عين وكلا عين توتي بلوغا هاي بوليسكا مركب بوليسكا فرمها جوغا لوغو تلا قلي وطا وبوليس توتا بوليسا يو كوفي عقارنا كوفي دو ملكتغو سوكشتي وحان ربا شعب كيغا إني أغادان فيصل علي ورابة توتا أو سوحرتي سوير كبسفي عن أسي فيري هذا البيت المودان شات على أوها سيطوتها شات عت توتونا محلو بهاي هاي إنه كاجو هاس مرة فنان دعيد كتوتها وإنه كاجو هاس مرة فيصل مركا أسي يجا أو توتها وحو وحو كاس وتا شات عدو كاس وتا وجدلو محيطها مركا وانين عر دياره إنه سي أرضه ayuu diyaar u yahay marka wuxuu rabaa inta goobta fulinta yimaada markay xabad isku dhacdo inuu tuuta iska bixi iska tuuro shaatiga cadna inuu hadhow socdo alleh baa kala dagaal kuma jiro shaatiga cadna wata inuu ilaahu rabaa marka waa nin carar diyaar u ah sawirkiis ilma adeeray yaalo haddaan been ka sheega bal si fiican u fiiriyo oo Faisal tuutaha shaati cada ugu hooseeya ilaaha ay ku dhaarsay tuuta iyo shaati cad ma la isku qaataa waa su-aashu marka Faisal inaad cararaysid waaba sheegtay oo tuuta inaad iska tuurtid aad tiraahdo waa anigu shaati cadaan wataa waaba cadaysay ogow taasaba cadaysaba ya taasaba cadaysay carraba diyaar u tahay ma garatay marka waxaan ku leeyahay wallaahi oo billaahi oo tallaahi maalintii Faisal oo yirmaado oo yimaado oo yiraahdo dagaalkan soo gala wallaahi oo billaahi oo tallaahi haddaan nafta aan qabo ana guumaysan jooga insha allahu tacaala taasal ugaad Faisal taasaan loo ballana anigii adigaba ma garatay ama shaati catuuta ka soo hoos gasho oo iska tuur biri laakiin aniga anigoo sidaan oo tuutaheega wato fanaanadii askartana wato tuutihii wato ayaan imaana anigu sidoo kale carar diyaar uma ihi inaan ordo ma rabo mana ordi doono taas ugu waa ognahay waa la soconaa xalay iyo saakay hubkii laga soo daldalay meesha la yiraahdo Jabuuti waa la soconaa reer Jabuutiyaana warbixinta la soo gaarsiiyey oo aan ka warqabnaa og na soo waceelo Jabuuti jooga loo yicadaan xiray dadka u sheega waa been wax ka jira mana waa ogsoonahay noo soo diiqa waa diiqo cusub waaye إلهي كوبا سبت لي دتك والله ديقا وحان وها سنه ديقا لي الحمد لله رب العالمين لو ود بقولو تكن كذا ميسا والله تعالى خب كرو اسمنا لو كينا اني يا فيصل علي ولا سكن الداي علم ادي ريالو اهي وا عاسي والدين عاسي والدين ويا فيصل علي ولا بسبب اي تاي عن شورتي دولتيني محمد سياد بر ايو وح كبرت جسر واي ما قالتين مشروعي فانوله ايو كشغلين جيري فلكم قبل فانوله مشروعها ايو كشغلين جيري انجينير كاها متقانا بيحرينك فانوله سياسة صلو قالنا مركا سوكين الداية او لابا اوضيان اسلنا هاي انيق اساق اسلب بود بود ما قرأت فاسلنا وحان لاي هاي قوج عد بريكو محالينا كان كحري كان موجد كينا واكاسا واكاسا اساق عصب oon xabad ka dhicin mujda qashwa taasa waanta ina ogaadaan waxaan ka leeyahay oo ka yiri waxaan ka yiri hub fara badan baa imin kala raraya dekadii barbara hub baa laga dejinayaa doomo la raraya doomo islaantii iminka halkan joogtay ee muxuu ahaa islaantii
ودغان اسماعيل هورر اسماعيل هورر اسلانتي و قبي اسلانتي با الا حالي ان سيحان او الا هبه هورا ان سيحان هو نو امن كان و هدا وحان كسو هدليا ميل قرسوديان كجرا ميشان سردون با ميل البهون لداديي ان هوب اادو تربدن با لراي هود اهوب اادو تربدن با لراي ودغي مسبحي ان با هبرتي كسو غلغشاي او هين ان بوون هلكان هلكان تليفون كو هل تليفون كدغي مايو اسلانتي ان يرو أني وراشي إذا شيء بقى كشقة يا مدحتوية ده إذا كاسة يسوع قطبي وركة ما قرته وانقرتي هاي إمن كهل كان واحد نبي هاي هوب كي دل كأولها هوب كي دل كشبوت أولها وعده وقائر ترى يلا قد دفاع لها هو نواله راي هوب كي نواله راي garaadada ha loo gudbiyo garaadada ha loo gudbiyo waxaan kala u na sheegaya oo kale yahay in dhulka ay qotaan dhulka ha qotaan in difaac ay ha sameystaan in meesha la leeyahay oog meesha ay ciidamada dhulbahanta joogan waa inay uuna waa inay god qotaan waa inay goocada ka sameystaan goocada laga sameeyay halka inagu reej buuti dowlado ودهون وان وان قونا يعني قوان قوناي إن دقاليه يودن وحلقو شو بهرجيسة هو بكيجي بربرا إمن كلا هري إمن كدوما تري ويب عن قرن هدا لهري إن كير كحساء كي أرورتي أمبو تليفون كي وصلفت ويا ولا وا وركع وين مغليان إن شاء الله تعالى وان لجارسين محاد عسى مركل أوج باغريت شعب كرر إس سي يا مدحون يا مملكة قاطمو دولت دقاتو به شرف تلی یه سیم دو حانو شیریا دولت دقاتو مو یه نیمان که اون دگرده دو رگ آدو قیمه بدن وی یه نوریچ بوده دانو نه شعب که وانو چهل های وانو تاجر سنای وانو این حال کنانو و حانو گوگل گل نیست ایسلند آبیساد حال کن آدوجان یه آدوجان هورر کاین لانول لب داسای نوگوگل گل نیست بوده وادت آدو وانعکسن شعب که دوی نچهلی هندت که قطرحید واقفی مركا سيد الرحمن ربا أك إن شاء الله تعالى وحرجينا هو بكاس إنه لقد ضيقت الصب ونرى صديقة يا سهل عقاده إن شاء الله تعالى ولا جوليس مركا سنة حقة جوليس حقة أيها جوليس ما قرتن لما يهو مركا أروق عن الوقوع عن أركو دفع عنه هرت كجر عاد أفي عن لكن شكرا صعدت وحائق صور لعذاب سيكيا حصوصتا رواية ولكن جال موسى وهجوغا رواية او كوكو او كومبي يا صوران انت بوال انتان او كوكو او كومبو نوري هان يا سادة على الاله هون حريستي اهيد مرايد قلبك بشكح هاي والمرايد محاك هاجبي والله انت لاك انت بمريسي وانت الشبه انت شبه مراد اجي بس هاي لاكتي وابساد على هاي تنوي تنمية ها مركان كوارك مراد قلبي بش هاي والمركاري ورنع يقلنا على قش لنع على اوسيحة مركاسي كوردة ورا هاي بحيلة ده وهردة لقى قبطه مركا لقى قبطه دنا والحال لعي ماشي هده اللي يقول نخو ماشي هذا هل يقول نخو مركا وحائق الصور العظيم قد كهر جيسكو ايه هيا ورب حارب تين كوج عده اللي يقول نخو الحال العظيم كوج عده اللي يقول نخو أغلب ولقي اوكل ولقي اوكل وحاول لقي ما توي ابد كي قرد الرصاصة صومالي ولقي مالتين حالا قوز عدا اللي قلقه ما شقيه قوز عدا اللي قلقه شقيه ميزو
ضد الكود الى هذا كل شيء اي تعرفت الا اصحاب الربا كود عبد الربا ما شقيه الى هذا كل شيء ورني ما يهو ظلمي كان صعده اي دركه وتا اي لبسن اي ظلمي كان صعده اسك تاغنا اوي هاي ظلمي اوي هاي او كو اوي هاي قرية اسلاميت اي دول اسلاميت لما يهو dadkan kuwa arkay iyo ayagu hal meel bi ka soo cabeen hal meel bi ka soo cabeen warnimayo kuwan xamar loo joogo qaraabada aan lahay ee in Soomaala iyo nimankaas horta waa qaraab inay yihiin maanta ay cadaataba sababtu ay tahay wax islaameed dad u yahay wax islaameed guri islaameed oo bilqa dhul islaameed oo bilqa deegaan islaameed oo bilqa ala kiraaya walaalayaal alheen lama yahay dhulkiina waa joogtay nabad galiya بل إلهها إذا كل أرشه إلهها إذا كل أرشه قل كين واجوك تاهن للنبات قليل دل يكر لعيه بل كور ربا قول لي حرذين وإذا مصر الصعون ورأى الله هنا كالله وحدود كين نواجوك ناهي ميشين الجوغة طلعي هاي حادعي طلعي حتى قوج عد هل يقول نقو قوج عد هل يقول نقو او كوكي او كوم ميا ماش واحد جوج عدا لو نقو ميا ماش عدا لو نقو انا لله وانا اليه راجعون وريا امضا كلو ورنمي يا كير حك العادل يا كير او امضا كلو قرصورة ور قردرها الارك الصومالية الهها اذا كل هرشي قردرها بالارك ولقي او كلو ولقي قردرها وأن مقلّم ما هن قدر سيدات يتاعن أوه هي سقدر أوه كورب لا إله كل شيء لا إله إلا الله وأن محمد رسول الله صلى الله عليه وسلم والإيمان كذلك الله قرش إيمان كله قرش إيمان كله قرش فيصل علي ورابن وحاله يا فيصل أو أديكنا أوك إمو أنا جوميس الإمام أنا أديكنا كحب بنا أركينا أهي ساس أقول حقي أت canshuurtii dawladda aad wax ku soo bartana waa ku qaban doonaa ma garato laakiin anigu canshuurtii dawladda aad wax ku soo bartana diyaar waa dalka iyo diinta iyo calanka inaan ku difaaco jasaar ma noqon ma noqon jasaar ma noqon anigu waxa waaye canshuurtii aan wax ku soo bartay dalkaygan u hura maanta diyaar u ahay marka waxa waaye oday aan oday kale kaa dhici karin kaas waa haka faysal anaa u jooga ilmaad yar isu keenay sima barxaddaas aniga faysal noo xaal xaal اهي انا اسق واي بلين توتن سو قاتي شات عاد كسو هوس غشت فيصلو ان اردي سو عدي سوغو بركاس وحاربتا يا هلو توتان تبعس انت ولا ما ديالكم يجري شاتك عاد شاتك عاد باوتا ديالكم يجري صور كيس ادم بقاتي كع صور كيس فرشة بس صور كفيصل لي فيريا شات عاد او هوس توتا انو تورو ربا بري ولا الله يبارك الله موسى بيحبه وده دجال كارو الله يبارك على شعره كملي إنه يلي هذا والله بالله تلا هرت عدى على سقيامه كورو هرت عدى بين وشيا كورو سبحان الله سبحان الله ورويني سلام عليكم على الرجال فيديو كان هذا الشيء قريب ما كست على قطور والسلام عليكم ورحمة الله وبركاته.